ክቡራት ተኸታተልቲ ሮቤር ስፖርት ናይ ሎሚ ዛዕባና እቲ ሎሚ ዝተዛዘመ ቱር ዲ ፍራንስ 2025 ከምኡውን ብዛዕባ ስሎቬንያዊ ታዲ ቦካቸርን ሓይሊ ዝህብ መድሃኒትን ዝትንትነልና ጋዜጠኛ ስፖርት ሓኪምን ጸሓፍን ነጋ ወልደ ጊዮርጊስ ኮይኑ ምስ ዝተኻየደ ሰፊ ዕላል ክነቕርበልኩም ኢና ክትከታተሎ ብኽብሪ ዕድም። ሰላም ነጋ ከመይ ትቕኒ? ንሓንደ ትቕኒ? ሰላም ዳንኤል ሰላም ቀና ወገንካ ከመይ ቀና? እግዚአብሔር መስገን ኩሉ ሰላም እዩ ነጋ። ጽቡቕ እንኳዕ ሰላም ኮነልካ ሰላም ኮነልና ኢና ሓንምነ። እሺ ቀንዲ ነገር ሕራይ ነጋ ከም መብፃዕኻ መሰረት ኣብ ግዜኻ ናብ ሰዓትካ ብምርካብካ ብስም ሩባ ኤሪ ስፖርትን ብስም ክቡራት ተኸታተልትን ኣዝየ እንዳመስገንኩ ናብታ ቀዳመይቲ ሕቶ ኣዳልያ ዘለኹ ናብኡ ከብለካ ከም መእተዊ ክኾነና ንሰለስተ ሰሙን ማለት ከባቢ 3338 ኪሎ ሜትር ዝተሰወረ ወይ ከዓ ዝተረገፀ ክካየድ ዝቐኒ ኣዝዩ ኣድካምን በዳህን ውድድር ዙር ፈረንሳ 2025 ሎሚ መጋረጂ ዓፂሩ ይርከብ። እዚ ናይ መዛዘም ውድድር ከመይ ነይሩ? ምስ ኩሉ ድባባቱ ሽልማቱን ኣሜሪካዮ ኣብዚ ኣስፊኻ ክትገልፀልና። ጽቡቕ ዳኒ ከም ትገልጾ ፀናሕኻ እዚ ን21 መዓልታት ዝተኻየደ ዙር ፈረንሳ ሎሚ ተዛዚሙ ኣሎ። ልዕሊ 3300 ኪሎ ሜትር ከዓ ዘዊሮም ኣለዉ ተቐዳደምቲ። ሕጂ ዙር ፈረንሳ ዋላ እቶም ዓበይቲ ቱራት ዋላ ቮልታ እስፓኛ ወላ ዋላ ጂሮ ዲ ኢታልያ እቶም ዓበይቲ ርእሲ ኩሎም ንገልፆም ንሳቶም እዮም። ካብኦም ከዓ ዝለዓለ ዙር ፈረንሳይ ኣዝዩ ኣድካሚ ኣህላኺ ኩሉ ነገር ዝሓትት እዩ። ጉልበት፣ ስነ ኣእምሮ፣ ባጀት ብሙሉእ ዝሓትት ውድድር ከምዃኑ መጠን ልዕሊ ማንም ውድድር ኣብ ዓለም ኣብ ዝካየድ ውድድራት ትዝኸበደ ውድድር ኢልና ክንገልፆ ንኽእል ኢና። ምስኡ እውን ሓደጋታት ዝበዝሖ ስፖርታዊ ንጥፈታት እዩ። ምክንያቱ ርኢና ኢና ሎሚ ዘመን እንታይ ዓይነት ሓደጋታት ኣጋጢሙ ካብ ናይ ዓሚ ወይ ካብ ናይ ቅድሚኡ ዝነበረ ፍልይ ብዝበለ ብዙሕ ሓደጋታት ኣጋጢሙ ዋላ ዓሙን ነይሩ እዩ። ናይ ሎሚ ዘመን ግን ከም በዓል ያስፐር ፊሊፕሰን ክሳብ ናይ ሓላቕቲ መስፈርቲ ኣጋጢሞም፣ ጆዋል ሜዳ ናይ ፀጋማይ ጎኑ ወይ መሰንገለ መስፈርቲ ኣጋጢሞ፣ ሬንኮ ኤቫንፖል ብሱካ ዋላ ናይ ፊትነስ ጉድለት ወይ ከዓ ድኻም እንተኾነ እሱን ካብ ውድድር ወፂኡ ካልኦት ከም በዓል ጋና ካብ መጀመርያ ኣብቲ ውድድር ወፂኦም። ስለዚ እቲ ውድድር ኣዝዩ ኣድካሚ ብዙሕ ነገር ዝሓትት ከም ዝገልፆ ፀናሕኩ ወይ ከም ዝኩልና ንፈልጦ ከምዃኑ መጠን ብሰላም ዝዛሞም ናይ ብሓቂ ንእግዚኣብሔር ኣምላኽስ ምስጋና ይግባእ እዩ። ሕጂ ምስኡ እንታይ እዩ ንዕሎ ንኽእል ካብ ናይ ዝሓለፈ ዓመት ተፃፅሮ ከለና እቲ ብተደጋጋሚ ኩልና ንሪኦ ዘለና እቲ መውደቕትን ሓደጋታትን እዩ። ካልእ ናይ ታዲ ቦጋቻር ፍሉይ ብቕዓትን ክእለትን ሞኻ ንራብዓይ ግዜ ቢጫ ማልያ ተሸላሚ ክኸውን ክንሪኦ ከለና ብጣዕሚ ዝድነቕ እዩ። ናይ ቢንያም እውን ዳሕራይ ክንመፅ ኢና። ናይ ቢንያም እውን ካብ ናይ ቀዳማይ ደረጃ ናብ ሳልሳይ ደረጃ ወይ ከዓ ዝነበሮ ናይ ሻምፒዮንነት ናይ ቀጠልያ ማልያ ክከላኸል ኣይከኣለን። ዘይምከላኸል ምክንያት ዳሕራይ ክንመፅ ኢና። ንሱ ቀሊል ነገር ኣይኮነን። ስለዚ እቲ ዝነበረ ሓፈሻ ውድድር እዚ ይመስል። ምናልባሽ ኣብቲ ናይ በዳህነት ናይቲ ውድድር ምስ ካልእ ምስ ምግቢ ምስ ጥዕናውን ኣብ ድሕርና ክንመፅ ኢና። ሓፈሻ ግን ከም ዝገልፆ ፀናሕኩ ዙር ፈረንሳ 2025 እናተይ ትዕዝብቲ እዚ ይመስል ነይሩ። ኣራይ ከምቲ ኣቐዲመ ክገልፀልካ ዝፀናሕኩ ወይ ክሓተካ ዝፀናሕኩ እዚ ናይ ሎሚ ዝነበረ ውድድር እንታይ ፍሉይነት ነይርዎ? እዛ ናይ ሎማዓንቲ ዝተኻየደት መበል 21 መዛዘሚት ወይ ከዓ መጋረጂኡ ዝዓፀሉ ስለ ዝነበረ ኣብዚ እንታይ ትዕዝብቲ ነይርካ? ኣብዛ ናይ ሎሚ ናይ ሎማዓንቲ እኳ ብዙሕ ፍሉይነት ኣይነበራኒ። ፍሉይነት ግን እንታይ ሕጂ እንድሕር ርኢናዮ 21 መዓልቲ ዳርጋ ጋንታ ቪዝማ እያ ነቲ ፀወታ ትቕልሶ ነይራ። ግን ጋንታ ቪዝማ ከምቲ ትመርሖ ዝቐኒት ነቲ ፀወታ ዋላ ብጋንታ ሳንዴ ወሲዳቶ ኣብ ናይ መድረክ ዓወት ግን ሓንቲ እያ ነይራታ ውሽጢ 21 መዓልታት። ሕጂ ሎማዓንቲ ግን ቫንኣርት ምዕዋቱ ዋላ እንድሕር ርኢኻ ኣብቲ መጨረሻ ሕንፃፅ ረጊፁ ኣብ ኮብልስቶን ተወዲና ሎማዓንቲ ብጣዕሚ ከቢድ እዩ፣ ሓደገኛ እዩ፣ ማይ እውን ይሃርም ነይሩ እዩ። እንታይ ዓይነት ስምዒት የንፀባርቕ ነይሩ? ከመይ ዓይነት መግለፂ ይገብር ነይሩ? ዳርጋ ቢጫ ማልያ ዝወሰደ ኮይኑ ይስምዖ ነይሩ። ዳርጋ ንብሙሉ ዙር 21 ዝተዓወተሉ ገይሩ ወሲድዎ ይግብኦም ኢኻ። ሕጂ ቪዝማ ቀሊል ወይ ቀላል ጋንታ ኣይኮነትን ከም ዘገልፆ ፀናሕኩ ነቲ ፀወታ እሳያ ትቕልሶ ነይራ። ሓደ ግን እንታይ ነይሮ ጉድለት ቪዝማ ምስ ኩሉ ብቕዓታ ዋላ ዝጎድለት ፀወታ ይሆን እንተዘይነበራ ፖጋቻር ኣብ ማእኸል ኣትዩ ከምዚ ልክዕ ኣብ መንጎ ኣባጊዕ ተኽሎ ኣትያ ፋሕፋሕ ተብለን ፋሕፋሕ ኣቢሉስ ቢጫ ማልያ ምውሳዱ ድማ ክገልፆ ፀኒሐ ብጣዕሚ ዝድነቕ እዩ። ቪዝማ ግን ሎሚ ብቫንኣርት ዓወት ምርካባ ብፍሉይ ክድነቕ ትኽእል እያ። ዋላ ሳቶም እውን መግለፂኦም ርኢኻ ኢኻ። ስለዚ እዚ ነይርዎ እቲ ፍሉይ ነገሩ።
ካልእ ግን ናይ ሎሚ መዛዘሚ ዳርጋ ፀወታውን ተወዲኡ ነይሩ ናይ ቢጫ ማልያ በሎ ናይ ቀጠልያ ማልያ ተወዲኡ ስለዝኣቶ ክልተ ዓመት ናይ ዓሚ ቢንያም ኣቐዲሙ ቀጠልያ ማልያ ዓሚ ሒዞ ነይሩ ታዲ ቦጋቻር እንድሕር ሪኢኻዮ ከምኡ ነይሩ ናይ ሎብ ዘመን ግን ፍሊቲ ኮይና ዝረኸብካ ወይ ሰማዕትኒ ቪዝማ ኣብ መዛዘሚ ብቫን ኣርት ናይ መድረክ ዓወት ምርካባ ፍሉይ መቐረት ክትፈጥር ኣኺልዋ እዩ ነዛ ናይ መዛዘም መድረክ ኦሎምፒካዊ ተቐዳዳማይ ቢንያም ግርማይ ብዘርኣዮ ዘይተሰዓርነትን ከምኡውን ኣንጻር ብዙሕ መሰናኽላት ገጢሙ እዩ ምስቶም ዕዉታት ቀዳሞት ሰለስተ ኮይኑ ከዓ ኣብ ፖድዮም ደይቡ ከመይ ክግለጽ ይኽእል ኮታ ጽንዓቱ ሓቡኡ ዕቑር ሓይሉ ኮታ በቲ ውህሉል ነጥቢ ዘምጾ ብሳልሳይ ኮይኑ ብምዝዛሙፁ ከተሓላልፎ ትኽእል መልእኽቲ ወይ እንታይ ክትብለና ትኽእል ኣስፊሕካ ትገልጸና ብዙ ጉዳይ እዚ ናይ ባሓቂ ናይ ቢንያም ኣንጻር ኩሉ መሰናኽል ይገጢሙ ቢንያም ኣንጻር ኩሉ መሰናኽል ክንከልና ኣንጻር ኣለዉ ዝበሃሉ ሓያላት ተቐዳደምቲ ኣንጻር ኣለዋ ዝበሃላ ዓበይቲ ጋንታታት ይገጢሙ ስለዚ ቢንያም ለብ ዘመን ዘርኣዮ ተወዳዳርነት ኣነ ካብ ናይ ዓምሲ ናይ ለብ ዘመን ንዑ ብውልቁ ኣዝዩ ሓያልን ፈታንን ኮይኑ መፂዎ ሕጂ ቢንያም ስለምንታይ ናይ መድረክ ዓወት ዘየምፅእ ኣትሊስት ሓንቲ ካኣቱ ነይርዎ ዝብል ዘረባታት ኣሎ እዩ ልክዕ እዚ ካብ ሰናይ ድሌት ካብ ባህጊ ወዲ ሃገርካ ናትካ ጎንኻ ክዕወት ካብ ምድላይ ዝተበገሰ ዘረባታት እዩ ካልእ ምክንያት ኣይኮነን ግን ቢንያም ኣብ ቀዳመይቲ መዓልቲ ኣብታ መኽፈቲ እንድሕሪናሲ ናይ ምዕዋት ተኽእሎ ነይርዎ እዩ ግን ካልኣይ ደረጃ ሒዙ ድሕሪ ፀወታ ኣብ ዝገበሮ ኢንተርቪው ደቂ ጋንቱ መስመር ዘይምትሓዞም ክሕግዝዎ ዘይምኽኣሉ ብሱቕ ሳብ መጨረሻ ዘይምፆምሲ ብጣዕሚ ከምዚ ዲስኣፖይንትድ ኮይነ ኣይተሓጎስኩን እኳ ኢሉ ሽዑ መዓልቲ ድሕሪ ፀወታ ኣብ ዝገበሮ ቃላ ምናልባሽ ሸዓ ሓጊዞሞ ነይሮም እንተዝኾኑ ጋንቱ ናይ ቀዳማይ ደረጃ መሓዞሞ ኣብ ታሪክ ናይ ዙር ፈረንሳ ኤርትራዊ ቢጫ ማልያ ክለብስ ኣፍሪቃዊ ቢጫ ማልያ ክለብስ እዚ ሰፍ ዘይብል ታሪክ ምሰሰነ ደሞ ንቢንያም ካልእ ሓይሊ ካልእ ሞራል ካልእ ፍናን ኮይኑ መቐረበሞ ኪኖ ሓደ መድረክ ካብ ናይ ዓሚ ዝበለፀ 4-5 መድረክ ምርኣና ኮይኑ ይስማዓኒ ሓደ እዚ ናይ ቢንያም ካልኣይ ኣብታ ክዕወተላ ይኽእል እዩ ዝበልና መድረክ ዘጋጠመታ መድረክቲ ምሳኹን ተዘራሪብና ኣላ ሽዑ መዓልቲ 800 ሜትሮ ምስ ተረፎ ሕማቕ ኣጋጣሚ ኮይኑ ናይ ቢስክሌታ ምግጫው ኣጋጢሙ ቢንያም ካ ወዲቑ ዳርጋ ጉንቦ ኢዱ የማናይ ጉንቦ ኢዱ መጉዳኣት ነይሩ ወይ ደሒሩ ኣብ ዝወፀ ለይቲ ተኸታቲልና ይኹልና ካብ ዝኾነ መስበርቲ ነፃ ከም ዝነበረን ኣብ መበል 18 መድረኹን ክወዳደር ከም ዝኻለ ሕጂ ሳኒ 17 መድረክ ሸዓውን ክዕወተላ ልዑል ተኽእሎ ነይሩ ግን እንታይ ኢና ክንብሎ ዓይነት ዲና ክንብሎ መኻልፍ ዲና ክንብሎ ኣነ ዋላ ሓንቲ ኣብዚ ደረጃ ዝበፂሐ መግለፂ የብለይን ሸዓ እንተዝኣቱ ነይሩ ቢንያም ካ 17 መድረክ ኣነ ርግፀኛ ነይረ ሽዑ ናይ መድረክ ክዕወት ኣይተዓወተን እቲ ዕድለኛ ዝነበረ ሽዑ ዮናታን ሚላኒ ቢንያም ስለ ዝወደቐሉ ንሱ ስፕሪንት ገይሩ ናይ ቀዳማይ ደረጃ ሒዙ ስለዚ እዚ ብድሆታት እዚ ቢንያም ኣዝዩ ፈታን ኮይኑ መፂኡ ለዘንሞ ንኩሉ ሞኻ ከውድድሩ ከየቋረፀ ድኻም በሎ ብመጉዳእቲ በሎ እንታይ ናይልና ቲቫንደርፑል ወፂኡ ብምንታይ ብሕማም ኒሞንያ ነድርሳሙ ሬምኮ ኢቫንፑል ብብቕዓት ጉድለት በዓል ጆዋል ሜዳ ብመጉዳእቲ ወፂኦም ቢንያም ግን ካብ ሰለስተ እዚ ጠንቅታት ክኸውን ዝኽእል ወይ ንውድድር ከቋርፀካ ዝኽእል ዘይምውፅኡ ብጣዕሚ ዕድለኛ እዩ ብሰላም ምዝዛሙን ብጣዕሚ ዕድለኛ እዩ ኣብ መጨረሻ ኸ ሳልሳይ ደረጃ ኮይኑ ኣብ ፖድየም ድያቡ ኣዝዩ ዘኹርዕን ዝሕብንን ውፅኢት ይምፅኢልና ዋላ እኳ ሕጂ እቲ ነጥቢ ድሕር ሪኢኻ ዓሚ ቢንያም ብ387 ነጥቢ እዩ ነታ ቀጠልያ ማልያ ወሲድዋ ለብ ዘመን ግን ብ232 ነጥቢ ሳልሳይ ደረጃ ሒዙ እኹል እዩ ምስ ዘጋጠሞ ብድሆታት ምስ ዘጋጠሞ ቻለንጅስ ኣንጻር ኩሉ መሰናኽል ክብል ፀኒሐ ስለዚ እዚ ነጥቢ እዚ ቀሊል ነጥቢ ይኮነን ብዙሕ ነጥቢ ንኣብነት ድሕር ሪኢናሲ ዝሓለፈ ዓመት ሳልሳይ ዝወፀ ብራያን ኮኮርሲ 208 ነጥቢ ምፂ ቢንያም ግን ለዞን ሳልሳይ ወፂስ 232 ነጥቢ ኣምፂ እትፍልሊ ረያ ሕጂ ናይ 24 ነጥቢ ፍልሊ ኣምፂ ሕጂ ቀሊል ነገር ኣይኮነን ንቢንያም ንዑ ቀዳማይ ንዓና ቀዳማይ ንመላእ ኣፍሪካ ቀዳማይ ሞ ቢንያም ዘለዎ ዕቑር ዓቕሚ ዘለዎ ክእለት ገና ብሕጂ ይኽርእና ወዲ 25 ዓመት እዩ ታዲ ቦጋቻር ወዲ 26 ዓመት እዩ ቢንያም ንዓመት 26 ምስ ገበረ እንታይ ዓይነት ክእለት እንታይ ዓይነት ዓወታት እንታይ ዓይነት ዓቕሚ የርእየና ኣነ ልዕል ትፅቢት ዝገብረሉ እዚ ክንብል ከለና ግን ናይ ጋንታ ወዳይ ኣስፊና ዘሪብና ኢና ናይ ኢንተርናሽናል ሎቶን እንታይ ሓስባ ኣለዋ ይዕመና ስለተንትና ንዑ ድጋሚ የድልየናኒ ምናልባሽ ሰንክልቲያን ጋንታ እንድሕር መርጅ ገይረን ሓንቲ ድልድልቲ ጋንታ እንድሕር ሰሪሐን ቢንያም ከዓ ኣባል ናይተን ዝሕወሳ ጋንታት እንድሕር ኮይኑ ካብዚ ናይ ልብ ዘመን ዝረኣናዮ ውፅኢት
زحاشن زبالة موسيقى كم زغل منم ترتر يبلين نقع بسلام وددور زازمة يوهانا نبينيام يوهانا نعاني إرتران يوهانا نملا أفريقيا كبلي دلي ብጣዕሚ ፅቡቅ መልእኽቲ እዩ ደጊምና እውን ብጣዕሚ ብስም ሩባ ኤሪ ስፖርት ነመስግነካ ተመሓላልፎ ዘለካ ኣዝዩ እዋናውን ሓቅን ከምኡውን ምስሉ ኩነታት ኣብ ግምት ብምእታቱ ተሓላልፎ ዘለካ ደጊመ እውን የመስግነካ ነጋ ወልደ ጊዮርጊስ ብምቕፃል ኣብ ዙር ፈረንሳ 2025 ብዓወት ስሎቬንያዊ ተቀዳዳማይ ታሪቦ ካጀሪ ተዛዚሙ መርኣዊ ዓወቱን ክብሩን ድማ ሃገራዊ መዝሙር ናይ ስሎቬንያ ተዘሚሩ ኣብቲ ዓብይ ውድድር ወይ ካቲ ግራንድ ቱር ናይ ዓለምና ዝበሃል ቱር ዲ ፍራንስ ማለት እዩ ስለዚ ብወገን ተቀዳደምቲ ኤርትራውያን ነዚ ናይ ብጫ ማልያ ዓወት ክጓናፀፉ ይመስለካ ዶ ክንጓናፀፎ ንኽእል ዶ መዓስከ ይኸውን ትብል እንድሕር ክንጓናፀፎ ንኽእል ኮይን ትብል እንድሕር ኮይንካ ወይ ሓሳብ እንድሕር ኣለካ እንታይ ክግበር ኣሎ ትብል هو دانيال كم زي خنقرت صنعنا عندي زحلف عمتكو بينيام هو دادر ويكا من مجمرة سوتافيو من يزور فرنساي مزيو أنا بحقها ببعل بيتر ساغان راح نريوز نبرنا ناي كتعليع مالي عوت بإيرتراوي بودها قرنا بناتنا زغون سب مرأينا نعنا حدا عابي زلان حدا عابي زي تصبنايو زي ميراكل تأمرك تولو تخيلها أريناي بينيام بعلون تايلو تويتر شعو بوست قبر عمالتي نتاف دقة خفيتي اللغو صعبوني لي قليل ملغتي كلا كفيتي اللغو صعبوني خبرك اللغو كومو خم بينيام كما بينيام سي بزحات اللغو مو صعبوني كينو زخن كيد كم نخل كينو زخن كيد نخلي نازل ملغتي محلالي فمو حجي زحلف عمل حلقة تلاه ماليات عودنا لو بالزمان كأبوديوم دحر بينيام ديبو بيج عماليات زينم تقالو مخنات فتيمو عير رأيني أبزحات أرق زي كوادا أنا أبزون وشتك لتا سلسة عمتات بيج عماليات نمتن غيرنا بخمه انت بالكاني لابنت بينيام بيني زودادر زلو نون إيرتراو بينيام سي انكو أفريقاوي أو زودادر زلو بينيام قرماي تراح منال باش بينيام قرماي كاب ليدل تريك أماني قبرز غير أبقون نيرو تزخون ولا أنصار كالغان تاوين نيرو انت زخون ويكا ودمولي كاب أستانا نيرو انت زخون سلسيوم إيرترايان سلسيوم أفريكان ولا ببينهم غان تاوين أبزع عبيتو تساتيفهم يرم تزخونو أنا رقص أنياي تلمد صارحو بينيام أبيج عماليا كم زعوت أي تراترني حجنا عمتها منالوش لو زونكو دانيال أماني الجورز جابير ليدل تريك حيزاتو توفر أنا تثبيت نيرني أجت أمقينو جن أي توان ودقان تون أي كتلا ماليا وسيد اللو يوناتان ميلان نعمتها جن زوم ثلاثة ساعات اليوم سوميات يوم قللت ساعات يكونون ودمون لي انتهي بدرجة أفريقيا ثلاثة إكزاكاتيو شامبيونز غوني أماني الجورز جابير أبغان تو زاري يزولو مريحنتن نايم كلاس منفسن كابتو سبايدرز بهالو حدا خمخان متن نعمتها دحر كلتيوم مسكغانتو ناي مسوات عبد الرقيبهم ويون اي فلتني استانان بينام غرماي تدريلا مسودمو لي تدريبهم دحر ابتور ديفرانس مزيو تجي كوين خبب بينهم غانتا وينهم سلسيوم دحرينام انا رغصني ابيچ اماليا اوشتي منالواش انت نو اوش 3 عامت بيچ اماليا ايرتراوين كم زمطوا منم ترتر يبلي اذا غنغبر جن اوكي تصاوتنا اوش تعد زلو تصاوتنا غانتاتات رخيبهم ببزحي أو جانتا ساتوفلو مدرخات كفترولهم كخلالو هجي أبو جانتا تترنفهم زلو سوم ياسي زم ثلاثة تقصون تنعنا من الله شكالوتن علون اليوم جن ببزحي خنوفر كنكلا لنا أبو ببزحي تسعوتي أو جانتا تات زحوق أفلو وبوها نسلا جانتا زي كونا كم زحجي دو أفريقاويت جانتا نوعل دانيال مجمرة زو صدتهم نسلا جانتا الكواسيلكا جن عبيت مدرخات نغير رأيو بزح انكفاتات تفطر لهم نبرت ويتفطر نبره كومو زي كونسي نتتصاوت زربحن شومم زصوعن شم حزبن شم هاجرن زصوعا غانتاتا كوخونا خلالون سيلكا يكون ولا كل سغر كون دحريخا سكاوت الله تو سكاوت كو ساكتا يكون بشم حدا تالنت زغون زصواتاي ريال كا كون غاتمصو معات رقحيتاتن معات ملكيتات نالو زي منالواش دحراي غزي ابتي بريمير ليج تجمر ديغلو حدا معات غزي هبنا كنزاربو لينا او كومو خنسرح خنكيل علنا بشم غانتا رخيبهم ويكا بشم تصوعهم غانتا عدلت رخيب الكاز يكون مخاد أسمعها اللو زبال سكاوتن أمباسادراتن غيركا ببزحي تقدادمتي ناب عالم كم زوفر مقبر إذن تنحلنا زلنا بيج عماليهم نتي أمزجيبنا زلنا عوتات عقيمنا نكيد كونسيستنس نخلونا بدانيالن مرهو قدسن أو كتشين 15 تساتفنا دحريقنا أي تساتفنا قال عمتاتكو أو كيرناينا
حجي خلت عمت تساتفنا هذا ستافي زباحلو خيبتاتخ زكو قليل نجار يكون بينا من تاي لك قديمة نتا أفضل خفيتي اللي هم صعبوني له انتهي مالتي معات ويزدم معات طبب معات ملغتي زلو أوشتو سلازي كاين بتاتخ تجمير زلو ناي كالاي عمت وددر كوم اندابل عمت كصل نبتي نحلنا زلنا بيج عمليان نابكال نخنكيد تزعوتنا أبغانتاتا زطرنا فلو مجدي بزحايل زملكوت أكل كسرح خلالو الراي ኣብ ቅድድም ብሽክለታ ዓለም ኮነ ወላ ኣብ ሃገርና ወላ ኣብ ዝተፈላለዩ ወይ ከዓ ኣብዘን ኣቀዲምካ ክትገልፀን ፀናሕካ ሰለስተ ግራንድ ቱር ዝበሃላ ውድድራት ናይ ዓለምና ሓደ ኣሰካፊ ዕላላት ኣሎ ወይ ከዓ ዝዋናጨፍ ኣሎ ብዛዕባ ናይ ሽልማት ወይ ከዓ ደሞዝ ናይ ተፃወቲ ዝበሃል ማለት እዩ ስለዚ ምስ ካልእ ዓይነታት ስፖርት ብምውዳር ውሕድ እዩ እቲ ዝረኽቦ ስልማታትን ከምኡ እውን እቲ ደሞዞም ወርሓዊ ወላ ሰሙናዊ ዝረኽብዎ ማለት እዩ ስለዚ እዚ እንታይ እዩ ሚስጥር ስለምንታይ ምክንያቱ ክርኤ ከለና እዚ ግራንድ ቱር ዝበሃል እዚ ሎማዓንቲ ዘዛዘመ ዙር ፈረንሳ ንኣስታት 21 መዓልቲ ከምኡ 3300 ኪሎ ሜትር ዝኣክል ከይድካ ፅዒርካ እሞ ከዓ ስጋዕ ሂወትካ ዝፈታትን ዓይነት ስፖርት እዩ ምስ ጥዕና ብግምት ምእታው ስለዚ እቲ ሽልማት ግን ይውሕድ ስለምንታይ እዩ እንታይ እዩ ሚስጥር دانيال زي حتى زي بزح جزي اللي عليه ولا أنا بزح جزي زت حساسبني حتى قلنا أنت أي مسيلك المشكلة درجة بزح يفلت النيرو أو جزي بعد أرمسترونج كفلت جميرو موال تغمس جميرا كامباني تكساتفا جميرا تتصعوتون كروح جميرا ميرا دحري يقن ناي مو ولا قداي ندا قدا لمسيو ناي أو عوات سكالات ندا قدا لمسيو ندحن نسن ندا قدلا مزين ندحن نس أو عوات ويكا مولات قبرات كالات ندحر زي مزين جنزب كا أيركبني حجي جنزب ندحر زي ركبو كينو تتصوتقا وحد جنزب كوسديم حجي انتي مالتي أكل سجري أتوي تطلع كاب ستاديوم أتولو كاب كامباني تطولو كاب ناي أمالي زلتة أتوي تطلع بزح نجري يركبي مشكلة تخابت حد وجن حريقة أب كفوت بوتاي زكاية أب كفوت بوتاي زكاية تاع زواير إني بنت أنا نريقو فينا إحنا هزبون أبتنا يمتشرشا ناي سبرينتي خاطريو آتيو ما يكونوا زخفلو بنتعم سلز إذن أود خمسة أو قيمتي تخا جنزب يبلن تنقاطع كاليجن بفرلا مزناي على أرمسترونج زمت ولا بحريم بعل كونتادور بل وعلى لانديز إذن أي دوبين ويحيل زم مدهني مسترخبهم كامبانيات خسرات للجمرة قبل علي تقدر تمشكلتها فتصم إمنتنا تفين بخومو مغنياتك جنزبن أبزيت معلا كوفرو عيدليانين خسرات لزي دليا إزي اتقندي نتي قد مشكلتها جنزب نخيركب تسعوتو نخيربعو قالو تاوي ترى تسعوته إزي دوبين وي حالي زب مدهانيت نسو ناترى تسعوتي قالين كم زلك هذا اللغو كم بعد كل سجريس عبيتو ستاديوم سلزي كايد أتوتات يقولون كل سجر عامة مدرس سلزي كايد كامبانيات كعامة مدرس سلزي وعواتي تكالاتن بومتن استاجر حجنا بنسي لجرنزر نيرنا مسواني إلسي CTC أمالي أو علي مسوبوما $1 بليون قليل نجار يكون عندي بعد مانشستر يونايتد كو كم نايك زرخو نورا أتويتات أرسنال بل نايكين زمولو نير حجينا وايداس درجة عبلا نخون مثيلو أبتي ناي ماليا مقرب سلازي إذا قليل يكونوا أبزي تفللي الحرقانتات أتوي زي رخي بنكا تسعوتا أتوي رخونين بخومينا خاب قدامكم ساعات تنتنى انترماشين أس لوتو مالتي أب حد مرجع قبل انترماشين 18 مليون متى باجت اللوا لوتو 15 مليون اللوا دمر رايزن كلتا غانتا زين 30 مليون يزمت زغاني إيسا ويك ألكسندر إيسا كيشيت أولو تباهيل زلو جنزم نفس سعود العرب على هالي تجوز حسيب الله نعمتي 35 مليون دولار تكفله يورو يخمان دولار يكون تقول لا ناكلتا غانتا أتوي لاجن انترماشين ناي لوتونجن دمر ألكسندر إيسا كخفولو زبار زلو أتوي أبز حجيت فللي نقول تقول مالت سلازم بخمس زمانات تسعوتي أتوي تاتي موعد شنو هذا يزلناها حمش تميشح ناب ناسي أب شاف عقبة أب هورس كاتاغوري نحن قدامي وصي خاسي شو من تبي تيرو تشيله يقول هورس كاتاغوري كونتي زخبة زبال نخطوة سي كندي قلبت كندي هاي الكي كندي نايسنا أمرو تشنكي جوز أمرو يوم تجمع ديدو ولا واش تادي بوغاتشاري كم زي ريلاكس كوين زدي وامبر كالوت بتعم توتيرون ديو نزقول الجيركاس نزنش المازين توصل كلاسي فتشيمو نايسماين مريتني يتفللي ماشي حجون دقيمة بزعبة زوم فرقو قوني زبالو أمنات
دخيمة زيبلون دقفت بينام قرماي انت كتب لنا تخيل مخنياتو نايلومي نايمزازم وددر استخايدة كاب استفر علي هاجراتنا أوروبا بممتع بانديرا إيرترا اندا بلبلو نهاجرمون كمون تقولوا قبل على كالوت هاجرات بمحدار سفيح اي دقف الشفهاني كبو وعلم مو بزعبا زوم انتي كتب لنا تخيل مهناتو ازي عابنا تاريخ حقات امس لزغونه بزعبا زوم ومنات دقفت انتي كتب لنا تخيل ناي دقفتي بزعبا إيرتراين دقفتي أنا عندي أبزخونه هاجر كمنا إيرتراين دقفتي قالوا يبل يترى حراريز قال له عندهم جناونا تقرأت كانت إنجليزي كم عدا وجه خصوات كلاس درجة يخديهم هو يمزون قالوا تقرأتهم كم يخديهم بدرجة أفريقيا ويكا إحنا وحدات كنت خمس سناسي دقفتي قبل علي بينيام زري وزلو قبل علي فقري سبورت نهاجرنا قبل علي قدم مشكلة زري وزلو توفاينت دخيمة خيولو سرحهم وانينهم كله نجرو كسب هسأنات قولعو أبجزهم قديفهم زقبرو زلو استواصو إذن بعدو سي بينيام سالساي درجة وشي مدلنا بينيام قدامي كم دوسس ولا حد زترا تريبلو نغيد حلف عمد شامبيون قدم مشكلة أبي إلدوريت كايد كلوسي كابي غواندا أوتوبوسات تصعينهم من تقدادم مشكلة إيرترا خبقفو أو غنيم صومون غير قليل نقرا يكون كاب حدا هاجر حدا هاجر تخيزلا ولا دحرنا صلن بكور دحري ناسي ميلوتي ناب مقله خيدا كتصوت كلا اب مقله مسوع المشان مسوع الجيرجيس زخونه ميني تورنامنت يرو كغبرو خلوسي بعل دبكو يم كيدمنو مقنن كدغفو حجي تدغف ولا قدم كان نسات كنغرو خلوس بعل حماسين قال بعل لوجو اديس ابا مصين تصوت خلوس نو يخد نيرو دغفتي ويكا بيتيبيا زقمط نورو ايرترانسي تاخيهم اديس ابا مصين نتن كلباده وينتا حريتي غانتا ايرتراس يدغفو نيرو حجي إذا بعلو سي لك عمستي ناي سبورت سرتنا تناي دقف ما بسرتك موسو تتحايز زخيدي مو يقصلوهم هلاهم أنا بتعمي زندقهم نعومون عمي قتلها مالها بقول كي شليمي من تون دقفتي لو زبنك كم بيني أم سالساي زي كونسي أنا قتلها مالها شليمي مالو لازم قصلوا دقافاي مالت أبكو عسقري مبلع عسر تخلت صوتين نملو أب قدم مشكلتها بيني أم حدا نزلو جن 3-4 مليون بينام أب تور دي فرانس كم تساتفو غيرها دمدم أنا عم صبو ملختي أنا وأنت أذكر كان مسلك نجا أب سوسات أب سبعتات أب سوسات زنبرة كعس أجري نهجرنا بتناي قدام أي درجة تباهيلو أكيدو ولا بدرجة صوتو ولا بدرجة محدارو كابتن بأفريقيا درجة بقدام إن تسرع زنبرة كعس أجري يرنا ناي روسيا ناي روسيا ناي غريخ تكتسلا يا ناي روسيا ناي غريخ ناي برازيل كلبات اب ايرترا اسمرا مسين كم تصوتا انا سندالني تقدمي درجه زولكاس نعوخ درع الكيليه قصلدني حراي بتعمل صبو سلازي اتن غانتاتات كاب ايرترا ناب اديس ابا صوتا ابز نبرلن ويكا كصوتا ابز مصال اوان ناي غزار سن باجيت بعلني ندسلع نيرن إذا خا سمي بروفيشنال أكايدا نيرون أبسوساتنا أبسبعاتني قبل كذا سلزي أبتوانتي إذا حجي بوابشبلي هوتيل زبال زلوا أبي إثيوبيا زلوا انتاي كايدو نيرون بلوصات كونا جوز هنا إيرتراوين فاشين شو يريال نيرن أتاويتات خا نتنقاتات وهاب نيرو سلزي غانتاتات بزي مولان كاله ناتن كازنخا بزخاي خعبتا نيرن سلزي دغفت عبا حيلو مخانيو أبتوانتي أب إثيوبيا زنبرو إيرتراوين نتي فاشين شو بجنزبن بمولان كل زتقال له مالت نتنغانتا يوفيونيرم نتوفيا نايتي جنزبكا ملك عدك انستيو قناجو استمهار دك انستيو خا نتي وددر ناي قنجنا خا يكايدا لنيرن سلازي غانتات سراي بلا اكولوجزاي بلا ولا شعرت وانت حماسي نابز بلالو زنبر غزي مالتي سلازي እዚ ስልጡን ሕብረተሰብ ካብ ቀደም ዝነበረ ሰረት ስለ ዝኾነ ስጋዕ መጨረሻ እዚ ናይ ቢንያም ካ ኣሪኦሙን ኣለዎ እሞ ደጊመ ከም ተደመስግንከ ኣነ እውን ቀጠልያ ማለት ሂቤም ኣለኹ ክብረት ኣብለይ ነጋሕወይ ወይ ጉዳይ እንታይ ትውስኸን ነገር ኣለ ናይ ባሓቂ ኣብዚ ናይ ደገፍቲ ናይ ቀደም ናይ ሰዓት ሰዓት ዝነበርከ ዋላ ቶም ቲፎዛሲ ገንዘብ ይዋፁ ነይሮም ምዝጉባት እዮም ምዝጉባት ስለ ዝኾኑ ብዓቕሞም ገንዘብ ይዋፁ ነይሮም ሕጂ ንምንታይ እቲ ናይ ቀደም ዝነበረሲ ንሕና ክንቅፅሎ ዘይከኣልና ንምንታይ ዘይቀፅለ ክትብል ከላሲ ሓደ ዓብይ ምስጢር እንዲ ምናልባሽ ኣብ ዝሓፀረ ግዜ ተፈቲሑ ልክዕ ከምዚ ናይ ካልኦት ሃገራት ዝገብሮ ደገፍቶም ገንዘብ እንዳዋፁ ምዝጉባት ኮይኖም ኩሉ ነገር ሓገዛ ዝገብሩ ብኸምኡ ጋንታታትና ኸ ኣብ ዝለዓለ ደረጃ ኩዕሶ እግሪ በል ቅድም ሽክለታ በል ቮሊቦል በል ኩሉ ነገር
بخومو خداها أنا بعملو تتفاهمو تسمع أكل حدا نجر وديبو أو هايدو ناب كم زيز بلا مجدي وين علامات زلوو رأي إن دقفت قصدهم بس عقات أمزي ملقتنا إحنا محرر في ندلي كبرات تلتي ربع إير سبورت سبسكرايب شير لايك كومنت ترسو عند بنا نايلو من زنبرنا مدب ازدخاتلكم وينيرو بخالي مدب نتحستون كساب نراغب سلام